اساں پردیس چ ہونے آں بھائی جی، اساں بڑی خوشی ہونی ہے، چلو کوئی ویڈیو اگر لانا علاقے نی تے بہت خوشی ہونی ہے اساں کی، اسپیشلی اپنے بھیناں بھراواں تکنے آں۔ صحیح گل ہے۔ تے پردیس اتنے دور بہی تے کتھے کوئی کری سکنا، تے چلو تساں وی ویڈیو لانے ہو۔ یہ تساں نی مہربانی ہے، یاد تازہ رہنے جناب۔ تیرا پت پردیسی ہو گیا، مائی نی تیرا پت پردیسی ہو گیا۔ تیرا پت پردیسی ہو گیا، مائی نی تیرا پت پردیسی ہو گیا۔ چھڈیا پنجاب بس ہجراں دی مار نا، باپو تے پیندی آئی قرضے دی مار نا۔ چھڈیا پنجاب بس ہجراں دی مار نا، باپو تے پیندی آئی قرضے دی مار نا۔ جیڑا لالیاں دا چلدا ویاج آ، جیڑا لالیاں دا چلدا ویاج آ، سچ دساں کئی گنا ہو گیا۔ ہائے نی مائی ڈالراں چوں تک لیں توں پت نوں، تیرا پت پردیسی ہو گیا۔ ہائے نی مائی ڈالراں چوں تک لیں توں لال نوں، تیرا لال پردیسی ہو گیا۔ تیرا پت پردیسی ہو گیا، مائی نی تیرا پت پردیسی ہو گیا۔ تیرا پت پردیسی ہو گیا، مائی نی تیرا پت پردیسی ہو گیا۔ او چٹھیاں چ مینوں تیری دسے تصویر نی، وچھوڑے والی مائے کدوں مٹو گی لکیر نی۔ چٹھیاں چ مینوں تیری دسے تصویر نی، وچھوڑے والی مائے کدوں مٹو گی لکیر نی۔ مائے ہر ویلے یاد تینوں کردا، مائے ہر ویلے یاد تینوں کردا، نہ سوچیں گوریاں دے وچ کھو گیا۔ ہائے نی مائے ڈالراں چوں تک لیں توں پت نوں، تیرا پت پردیسی ہو گیا۔ ہائے نی مائے ڈالراں چوں تک لیں توں لال نوں، تیرا لال پردیسی ہو گیا۔ ہو۔ آؤنا او دن جد پنڈ موڑ آؤنا اے، قرضے دے بھار نوں میں سراں اتوں لاہونا اے۔ آؤنا او دن جد پنڈ موڑ آؤنا اے، قرضے دے بھار نوں میں سراں اتوں لاہونا اے۔ مینوں ماردا وچھوڑیاں دا دکھ نی، مینوں ماردا وچھوڑیاں دا دکھ نی۔ ہائے میرا تاں جہان مو گیا۔ ہائے نی مائے ڈالراں چوں تک لیں توں پت نوں، تیرا پت پردیسی ہو گیا۔ ہائے نی مائے ڈالراں چوں تک لیں توں لال نوں، تیرا لال پردیسی ہو گیا۔ آ وچ پاتڑاں دے گڈی سکھری چڑھاونی آ، دیپے نے وی ریجھ ہر دل والی لاہونی آ۔ وچ پاتڑاں دے گڈی سکھری چڑھاونی آ، دیپے نے وی ریجھ ہر دل والی لاہونی آ۔ او جگی یاداں دے سہارے دن کٹدا، او جگی یاداں دے سہارے دن کٹدا، ہنجو اکھاں وچوں تائیوں چو گیا۔ ہائے نی مائے ڈالراں چوں تک لیں توں پت نوں، تیرا پت پردیسی ہو گیا۔ ہائے نی مائے ڈالراں چوں تک لیں توں لال نوں، تیرا لال پردیسی ہو گیا۔ ہو۔ تیرا پت پردیسی ہو گیا، مائی نی تیرا پت پردیسی ہو گیا۔ تیرا پت پردیسی ہو گیا، مائی نی تیرا پت پردیسی ہو گیا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے سارے دوست بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ جی، اج موجود ہاں اساں چتر پڑی، میرپور، آزاد کشمیر۔ بیسیکلی پچھلی مرتبہ بھی اساں آئے سے ہاں، کوشش کیتی سی کہ پورا علاقہ جیہڑا نی ہے کور کراں، لیکن بعض اوقات ایسا ہونا کہ کیونکہ ایریا جیہڑا نی چتر پڑی نا کافی زیادہ ہے، تے اک جیہڑا موہڑہ کھمبال او رہی گیا سا۔ ساڑے انکل ہورے، انکل پنو خان ہے، آئے سے انگلینڈ سو، یو کے سو۔ تے یو کے سو بھی انہاں کال کیتی سی، میں انہاں کہیا ایسا جدوں انشاءاللہ تساں پاکستان اچھسو تے اسپیشلی تساں نال رلی، تساں بھی ویڈیو وچ ہوسو تے انشاءاللہ ویڈیو بناساں۔ تے فائنلی اج موجود ہاں انہاں نے جیہڑا ایریا ہے نا چتر پڑی نا گراں، موہڑہ کھمبال، اس نی اج ویڈیو بنانے واسطے آئے آں۔ السلام علیکم انکل۔ جی وعلیکم السلام۔ اور سناؤ، ٹھیک ہو سر؟ جی، اللہ نا شکر، بڑی باقی خوشی ہوئی ہے جناب، تساں آئے ہو۔ جزاک اللہ۔ باقی یہ سارے انہاں نے دوست احباب ہی اپنے، سارے سسٹم ہے انشاءاللہ۔ پہلے تے گراں نے بارے دسو تساں، تے باقی بڑی مہربانی، تساں دعوت دتی ہے اتھے اپنے علاقے وچ، دوبارہ ایک واری شرف بخشیا۔ اساں گراں جڑا موڑا کمال ہے، یہ میرپور نے حصے نال ملنا جلنا جی۔ ٹھیک ہے۔ ادھا میرپور جڑا سی نا کمال، اپر میرپور چلا سی، ادھا ایسا چترپڑی آباد ہویا، اساں نی اپنی زمیناں سن جتھے اساں رہنے بہنے آئے۔ ٹھیک، ٹھیک۔ جی۔ کہ کتنا کُ گراں ہے تساں نا اس ٹائم فی الحال جڑا موڑا کمال؟ 35 گھر ہوسن۔ ٹھیک ہے۔ جی۔ باقی موو ہوئی گئے میرپور شہر وچ ہی آ؟ نہیں، وہ کمال علیحدہ سی۔ ٹھیک۔ جی، وہ اپنا کمال سی، ابولا کمال سی۔ مطلب دو کمال سے، جی۔ ہن ڈیوائیڈ ہوئی گئے۔ جی۔ ٹھیک ہوئی گیا، ماشاءاللہ۔ تے چترپڑی نے حوالے نال اوور آل باسو ایک واری پھر، کیونکہ پچھلی واری آئے سے، اساں نوجوان بندے ملے سے۔ جی۔ تے جنہوں تو ماشاءاللہ تساں کی بھی تو پتہ ہوسی۔ یہ چترپڑی پوری زمین جڑی ہے نا، ٹھیک ہے۔ خالی پئی ہوئی سی۔ ٹھیک ہے۔ اتھے دو تین محلے نے جتھے تساں اس بنوڑا، ٹھیک۔ انہاں نے اپنی زمیناں نے، اساں محلہ نا اپنا سوئیں بننے۔ یہ ترے چار محلے جڑے نا، ٹھیک۔ انہاں نے اپنی زمیناں ڈیم بننے تو پہلاں۔ ٹھیک ہے۔ یہ سوچی نا، پہلاں میل ڈیم تو اندر ساں، ہن میل ڈیم تو باہر۔ یہ جس لے ڈیم بنتا ہے، اس ٹائم یہ علاقہ ہے سا، ڈیم بننے سے پہلے چترپڑی ہے سی؟ اپنی زمیناں سن یہ۔ ٹھیک ہے۔ جی، رہنے بننے سن۔ کتنا اس ٹائم گراں ہونا تھا، ہن تے اتنا بڑا اتھے یہ آبادی تے نہیں سی، نہیں تھے۔ اس کا مطلب سارا جنگل جنگل سا ہے، جس طرح پہاڑ نظر اچھنا۔ جی، جی، سارے، سارے سی۔ ٹھیک ہو گیا۔ تو پار سسٹم جڑا تساں رلنا نال ہی ہے میرپور؟ جی، میرپور اساں اتھوں تے 10 منٹ نہیں لگنے، میرپور چلے جانے۔ مرکز پھر بھی تساں نے اتھا شاپنگ وغیرہ اتھے کرنے ہو یا میرپور ہی کرنے ہو؟ میرپور ہی۔ باقی سامان وغیرہ کنے نا؟ جی، یہ تو بازار ہے، اسی تساں جی ہاں۔ بازار ہی بہت بڑا ہے، چھوٹا بازار نہیں۔ جی حضرت، ماشاءاللہ، جی۔ تساں نال احباب موجود ہے جی۔ نوید صاحب۔ نوید صاحب، یہ بھی اسپیشلی یو کے سو آئے۔ جی۔ کیسا لگی رہا حضرت؟ جی سوہنا جی، زبردست، اپنا ملک ہے پیارا۔ ٹھیک ہے۔ تے بڑی خوشی ہونی جی اس اپنے گھر اچھنے۔ کتنے ٹائم بعد حاضری لانے ہو اپنے شہر، ملک وچ؟ بس ڈیپینڈ ہے کس طرح کوئی حالات کی ہے جی، اس طرح اس طرح۔ ٹھیک ہے۔ دل تے کرنا جی بھائی اتھے رہیے، اتھے ہی بسیے، بہرحال کئی مجبوریاں اتھے بھی، اتھے بھی، چلو۔ جی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ کیا کوئی سچویشن چینج ہوئی ہے کرونا نال اتھے تے اتھے؟ کوئی ماحول چینج ہویا نظر آیا اس کی؟ کیا چینج؟ چینج تے کوئی نہیں، ہن پھر دوبارہ پھر کم پھیلی رہیا اتھے۔ تساں نی مہربانی جی، بڑی خوشی ہوئی انہاں نال ملاقات کری تے۔ بہت شکریہ جی، تے اسپیشلی بھائی پنو انکل اور انہاں سب کچھ کیتا، انہاں نی بڑی بڑی مہربانی۔ ماشاءاللہ، انہاں نے توسل نال کافی عوام تکسی ہے جی، جنہاں اپنے گھر بالکل جی۔ اپنے محلے نی نا یاد تازہ کرنا۔ جا۔ اساں پردیس چ ہونے آں بھائی جی، اساں بڑی خوشی ہونی ہے، چلو کوئی ویڈیو اگر لانا علاقے نی، تے بہت خوشی ہونی ہے اساں کی، اسپیشلی اپنے بھیناں بھراواں کی تکنے آں۔ صحیح گل ہے۔ تے پردیس اتنے دور بہی تے کتھے کوئی کری سکنا، تے چلو تساں وی ویڈیو لانے ہو۔ یہ تساں نی مہربانی ہے، یاد تازہ کرانے ہو جناب۔ جی جی، انشاءاللہ میموری سیو ہوئی گئی نا، تے ہن سدا بہار جدوں بندہ تکسی۔ کافی ٹائم ہے بعد چینجنگ بھی آئی جانی۔ تے چلو انشاءاللہ زندگی موقع دیتا تے پھر ملساں۔ جزاک اللہ، السلام علیکم۔